مکیندا پیاں، چھڑیندا پیاں، اوکھا جوان ہے، اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی ہے۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی۔ کوئی رووے تے بھاویں نہ رووے، اوندا اپݨا مقدر ہے۔ مینوں مجلس دی قسم ہے، اڈاویں آلی ݙیہاڑ تیݙا تے میݙا مرشد حسین اچا رنا ہے۔ رو رو کے ودا آہدے، میݙا سوہݨا اللہ، میݙا رحمان اللہ، پتراں باجھوں نبھ شالا بچ پووے لا الہ کربلا۔ اے ہݨ رو۔ تیݙے تاں ٻچڑے جیون، میں بسم اللہ کراں۔ حسین ودا آہدے، پتراں باجھوں نبھ شالا بچ پووے لا الہ، کربلا چ لوٹی پئے ڳئی۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں مرشد زادیاں، میں 14 سالاں دے قیدی دا ذاکر ہاں۔ میکوں بھائیاں حکم ݙتا، علی اصغر دی لوری پڑھ۔ میں لوری پڑھدا پیاں، ہتھ جوڑ کے منت کریندا پیاں، جب تک لوری نہ مکے، کہیں ماں دی جھولی دے کوئی 6 مہیناں دا پتر ہووے، جے تئیں لوری نہ مکے، اپݨے پتر نوں پاݨی نہیں پلاوݨا۔ متاں کہیں دے پاسے دے نال اصغر دی ماں روندی ٻیٹھی ہووے۔ جیڑھے ویلے تینوں پتر چایا ݙیہدی ہے، بی بی ݙکھے ݙکھے وائے کریندی ہے۔ رو رو کے آہدے، وݨ مائی آئی، آئی، او اپݨا میکوں ݙے، میں چیندی ہاں۔ رو کے آہدی ہے، توں میݙے اصغر نوں رولائے، میݙا ہکے ݙینہہ چ ترے دفعہ مارائے۔ ہے تاں بݨدی ہے، ہے تاں بݨدی ہے، ہے تاں بݨدی ہے۔ ہک دفعہ ٻولو، ہکے ݙینہہ چ۔ نہیں، نیوے ٻولے، ہکے ݙینہہ چ ترے دفعہ کٹھے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بابا، جیڑھے وقفہ تھیسی تے لنگر کریسن مومن۔ تے وت بندہ جیڑھے لنگر کریسی ٻیٹھا تاں آہدے نا، اساں میاں وݙے مومن ہیں۔ ہائے، میں وݙا مومن ہاں۔ کیویں؟ آہدے، میں مجلس کروینا۔ اوں آکھیا، میں تیݙے توں وݙا مومن ہاں کاکا، میں محرم کروینا۔ طیب شاہ، میں منینداں، میں منینداں تساں وݙے مومن ہو۔ او یار، تساں جو ایݙے وݙے مومن ہو۔ میں اڄ سارے سنی شیعہ بھراواں کنوں، مومناں کنوں، معصوم دے ناں دی ہک دفعہ ہائے منگداں۔ جی میرا پتر، زندگی ہووی۔ کوئی ہے جیڑھا معصوم دے ناں دی کوئی ہائے ݙیوے؟ نکا جیہا ہتھ چیندے وے جیڑھا ہائے ݙیوے۔ ہتھ چاؤ چا، چاؤ چا۔ آ تیرا تے میرا وعدہ ہو ڳیا، ماواں بھیݨاں دے تاں ویݨ بلند ہن، دھپاں تے جیوݨ آلی آ ڳئی ہوسی۔ تیرا میرا وعدہ حسین دی مجلس وچ ہویا، تیں ہائے کرنی ہے تے میں تیکوں جملہ وݙا سݨاوݨا، منبر نہیں غریب حسین دا لالا جنازہ ہے۔ اے ہتھ رکھ کے آہدا پیاں، ݙاہویں دا ݙینہہ ہے، ظلم دا مینہ ہے۔ منبر دی قسم ہے، قاتل 36 سالاں دا ہئی، مقتول 6 مہینے دا۔ ہائے کرݨ والیا، قاتل شراب پیتا ہویا، مقتول ترے ݙینہاں دا ترسا ہئی، آہدا ہئی، میکوں پاݨی ݙے۔ اے ہݨ رنے وے، اے ہݨ رنے وے، اے تہاݙا معیار ہݨ ہے۔ میں بسم اللہ کراں، میݙی مجال، حرمل تے لعنت، حرمل تے لعنت، حرمل تے لعنت، حرمل تے لعنت۔ میݙے تے سوال کرو نا، عید بعد جگ توں کیسا ذاکر ہے یار؟ ایݙے وݙے مجمع چ ایݙی وݙی مجلس بݨا کے ولا حرمل تے لعنت۔ میں مجبور ہاں، میݙے وس کوئی نہیں، وگرنہ ہک گھنٹہ کھلو کے تے تھئی میں پورا گھنٹہ حرمل تے لعنت، لعنت، لعنت کریندا رہواں۔ کیوں؟ میکوں منبر دی قسم ہے، ایݙا وݙا سنگ دی لئی کوئی ایݙا وݙا ظالم ہئی۔ او تیر چایا ہے، جیڑھا جنگل دے وچ حیواناں نوں مارے۔ تیر چایا ہے، کمان چ پئے، چھک ݙتی ہے، ہتھ کمیا ہے، تیر ڈھے پیا ہے۔ جݙے ݙوجھے دفعہ تیر ڈھٹھے، عمر زاد کول کھڑا، لت مار کے آہدے، نہیں جو مرے نہ میکوں ݙسا، اڳوں کوئی عباس ہے؟ آہدے، تساں بے غیرت ہو ڳئے، توں آہدے تیر مار۔ آہدے، جݙاں تیر کوں چھکدے نا، کالی قنات ہل ویندی ہے۔ رب ڄاݨے ماں اے یا بھیݨ اے، جیڑھی قرآن ݙکھیندی ہے۔ آہا ہا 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 ہا۔ ٻچڑے تیݙے جیسن، ہݨ رنے، توڑ تک ہݨ مکاݨ ہوئی ہے۔ میں بسم اللہ کراں، میݙی مجال۔ تہاݙے وچوں کوئی کونی لکھوائی ٻیٹھا بھئی ایݙے وݙے جلسے اچ میں وی ولا آئندہ سال ہوساں۔ ہوسیں تاں روسیں، زندگی دے تے ہک پل دا پتہ کونی۔ پتہ ہی نہیں لڳدا بندے دا یار، پتہ نہیں کیڑھے موڑ تے زندگی مک ونڄے۔ مخدوم زادہ، کوئی پتہ کونی کہیں دی زندگی دی آخری، تہاݙے میݙے وچوں کسے دی زندگی دی آخری مجلس ہووے۔ علامہ ناصر عباس، مولا انہاں دے درجات، یقیناً شہید ہن، انہاں دے درجات بلند ہن۔ طیب شاہ، میں مر ونڄاں، علامہ صاحب دے جملہ میں نہ پڑھاں، میݙے سامݨے مجلساں کھلوتے ہن، غازی دی قسم ہے، بندہ کوں میں تڑپدا ݙٹھا ہے۔ علامہ صاحب دا اوکھا جملہ ہے، کوئی دل دا مریض ہووے یا مجلس چوں اٹھی ونڄے یا اپݨے تے قابو کر ٻاہوے۔ میں علامہ صاحب دا جملہ پڑھاں، مجلس اتھے مک ونڄݨی ہے۔ علامہ ناصر عباس صاحب ملتان، او پڑھدے رہندے ہن، شیعو، شیعو، شالا نسل برباد تھیوے حرمل کمینے دی۔ اس ویلے معصوم نوں تیر مارے، جیڑھے ویلے حسین علی اصغر دا منہ پیا چمدا۔ جی۔ ہݨ لوری پڑھوں، میݙا خیال ہے تہاݙے حالات اوکھے جا تھی ڳئن، نکے نکے ٻال ہی رووݨ لڳ ڳئن، رت رووݨ والی آ ڳئی ہے۔ ہݨ میں لوری پڑھاں۔ حسین علیہ السلام کٹھے پتر نوں چایا ہے، چا کے خیمہ دے وچ گھن آیا ہے۔ ایں طریقے دے نال بی بی رباب پتر کوں چایا، میں مر ونڄاں بابا تے ویݨ میں نہ پڑھاں، لوری اوکھی ہے۔ ہو سڳدا ہے اتھاں وی معجزہ ہو ونڄے، کیونکہ مہر آلی لوری ہے، ماتم ضرور کرݨا وے۔ ایں طریقے نال علی اصغر دی ماں اصغر کوں چایا، تساں تاں چپ کر ڳئے ہو۔ موئے ہوئے پتر دے منہ تے بی بی منہ رکھے، رو کے آہدی ہے، وے لال، ارمان ݙتا ای ایہا ڳل ہے۔ حسرت آئے تیکوں سہرا پویندے میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھیݙیندے میں، ہائے حسرت آئے تیکوں۔ ہائے ہائے۔ جی بابا۔ جی بابا۔ توڑ تک روو، ہر بندہ رووے یار، باب الحوائج دی مجلس ہے۔ پتر منگݨے، پوترا منگݨے، 40 دیہاڑاں محمد سݙݨے، پتر کوں چایا ہے۔ موئے ہوئے پتر دے منہ تے بی بی منہ رکھے، رو کے آہدے، وے لال، ارمان ݙتا ای ایہا ڳل ہے۔ حسرت آئے تیکوں سہرا پویندے میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھیݙیندے میں۔ ایہا ڳالھ جگر کوں کھا ڳئی ہے، میݙے سارے ماݨ مکا ڳئی ہے۔ لوری دی رت وچ مارا ہے، ہائے، میکوں اصغر ڈھیر پیارا ہے۔ لوری۔ کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ میں مکیندا پیاں، منبر چھوڑیندا پیاں۔ غریب حسین قبر آپ بݨے، قبراں پیو تاں نہیں بݨیندے۔ غریب حسین قبر آپ بݨے، پتر کوں سمائس۔ بسم اللہ کراں، میݙی مجال، لکھ دفعہ آہدا رہساں، کربلا دی ٹھڈی ریت تاں کوئی نہیں۔ کربلا دی تاں ٻلدی ریت ہے۔ ترے دفعہ ہائے کرو تاں میں منبر پاک چھوڑاں۔ اے علی اصغر ہے، غریب حسین پتر کوں سمائے، ریت ݙیوݨی شروع کیتی۔ ہݨ میݙو ݙیکھائے، منبر چھوڑیندا پیاں۔ غریب حسین پتر تے ریت ݙیوݨی شروع کیتی ہے، پیراں تے ریت آ ڳئی، آکھو ہائے۔ پیراں تے ریت آ ڳئی، کرو ہائے۔ ترے دفعہ ہائے کرے، پیراں تے ریت آ ڳئی۔ زانواں تے ریت آ ڳئی، اوئے سینے تے ریت آ ڳئی۔ تیݙا لوہے دا ہاں تاں کوئی نہیں، سینے تے ریت آ ڳئی ہے۔ جیڑھے ویلے علی اصغر دا چھوٹا جیہاں چہرہ بچا ہے، جیڑھا وݙا صابر ہا، غریب حسین کنڈ چا کیتی ہے، آسمان تے ݙٹھا ہے، آہدا میݙا سوہݨا اللہ، میݙی غربت ݙیکھ اللہ، تیکوں سݙاواں میں، اصغر دے چہرے تے کیویں ریت پاواں میں، ہائے۔ کر ماتم۔ غربت۔ اللہ، اللہ، اللہ۔ بݨا چا، مخدوم زادہ ہے، آقا سی ولا پڑھ، میں ولا پڑھنا۔ غریب حسین سینے تے دھرے ݙیکھدی ہے۔ جݙاں علی اصغر دا چہرہ ہے، ہویا کیا ہے؟ میݙی غربت ݙیکھ اللہ، تیکوں سݙاواں میں، تہاݙا حکم ہئی، ساریاں دا تابعدار، بانیاں دا تابعدار۔ میں ہک دفعہ ہتھ کھڑا کرو۔ اچا کرائے ہتھ، اپݨے ہتھ دا اشارہ کر کے میکوں ݙسائے، منہ نال نہ ٻولائے، حسین جو دفن کیتے مسلماناں سمݨ ݙتے؟ ہتھ چاؤ چا، چاؤ چا یار، چاؤ چا، ݙساؤ بھائی، نہیں نہ سمݨ ݙتا۔ ول مسلماناں کم کیڑھا کیتے؟ منبر دی قسم ہے، ہویا کیا ہے؟ تیرا باب دے ٻچڑے کوں ول ول مریندے رہے۔ ہائے۔ پیا فجر دا تارا او چڑھسی اصغر پئے مرغ ٻولے۔ او جوانو۔ راضی رہوے، میرے حق دی دعا، شالا وسدے رہو۔